عباد الله يزاري خطبة رئيس يمهنو اسألوا الله العافية الله سبحانه وتعالى لمنو أننة عافيان في الدين والدنيا بدين بدنيا يا عباد الله الله سبحانه وتعالى لن يكوال لن تلقوا ولتا بدعام تلقوا نعمة أن يرزقه الله العافية ليان داناتين الله كوال لن تلقوا ولتا الله عافية صدتنا فيا عباد الله بديناتشنم يهون بدنياتشنم يهون يتين يوم دعاء بدعام تلق يهون يلم يتين يوم دعاء بدعام التكالى يهون يلم فيا عباد الله الله سبحانه وتعالى عافيا كما تيك يبلت مالتنا عباد الله الله سبحانه وتعالى عافية تيك سبال ليس سلامة الأبدان من الأمراض فقط صونتاتشن كبشتا عافية بالجامع وادل فيا عباد الله ليلوش بزو عافية وتشالون الله سبحانه وتعالى من تيك عافية سبال كلمة جامعة وشافية وافية تكلي هنا تشكالنات مالتنا كلنا نجار يمتاكاتت كلنا نجار يمتتكلل كلنا نجار يمتدارسنات يا عباد الله الله سبحانه وتعالى أنتن نتيق وملت عافية الدين والدنيا والآخرة بديناتشنم الله سبحانه وتعالى عافية نتيق لنا بدنياتشنم الله سبحانه وتعالى عافية نتيق لنا بآخراتشنم الله سبحانه وتعالى عافية نتيق لنا نبياتنا محمد عليه الصلاة والسلام يموت صوم كقبروا بحالا جزا جنازا كقبروا بحالا عافية ولمن لتالو نبي عليه الصلاة والسلام لأن هذا الميت يحتاج إلى العافية هي موت صويا من دنو يمي يسفلقو كتباله عافية يسفلقوان يتنيابت بوتالي كافر بتاج هنو زار بيتسب يلم زمد يلم قنزب يلم سلطان يلم منم نقر يلم لسو يمتك مو نقر كالله سبحانه وتعالى لسو يمست هنا عافية نو واسأل الله له العافية على النبي عليه الصلاة والسلام الله سبحانه وتعالى عافية تيقوالو بزو قزي عافية سبال كهمان بيتشا مدان كهمان بيتشا مدبك كهمان بيتشا مفوس مسلو يمتا ينال عباد الله ومن علم قيمتها يا عافية قيمة درجان يوم سو سلا عافية قد يستنتنا سو كلهم في الليل والنهار بللت بكنم الله سبحانه وتعالى يلمنان يا رب إني أسألك العافية قيتي هوي أنا أنتني لمنها لهن من دن عافيا ومن رزقه الله العافية الله سبحانه وتعالى عافية يرزق أننتني ستة يا عباد الله من كرا بجنزبو لي ببهري لي بأخلاق لي بدين لي ببيتسب لي بهجر لي بلجوج لي بمستو لي بمنو لي الله سبحانه وتعالى عافيان يسطاصو منم لسو يقرا ነገር የለም ሁሉም ነገር አገንቷል ሁሉ ነገር ተሰብስቦለታል በዲኑ በኩል አማን ከሆነ በዱንያ በኩል አማን ከሆነ በቤተሰቡ በኩል አማን ከሆነ በአስተሳሰቡ በኩል አማን ከሆነ فيا عباد الله ለዚህ ሰው ምን ያስፈልጋል ምንም فقد حاز نفائس الرزق ውድ የሆኑ የአላህ ርዝቆችን አገንቷል ይህ ሰው በጣም ሀብታም ነው الله سبحانه وتعالى كل النجر لسه أدرك ولا تال والخير بدون العافية فيا عباد الله من يوم نجر يا لا عافية طرو يتبالو ملكام يتبالو خير يتبالو ولا قليل بتعم تنشنا فيا عباد الله عافية كلل عافية كلل ولو كثرة جنزب يفلق ببزام حبت يفلق ببزام عافية كلل بتعم تنشنا والعز بدونها حقير ولو شرفا كبر تلق ما هون فيا عباد الله عافية كلل واقع يلم الدعاء بالعافية كلهم الله سبحانه وتعالى المتعيك عافيان تأننتنا الله سبحانه وتعالى ملمن لا يساويه شيء من الأدعية الله كم من لمنات ولمنا وجوس كزه لمنا قار يمي ولا در يلم ولا يقوم مقامه شيء من الكلام يتين يوم نقر كزه نقر قار يمي ولا در يلم عند جزء يا نبي محمد عليه الصلاة والسلام أقوتي ولو عباس متى يا رسول الله على الجو أنت الله ملك تنيا هاي اسكي ونتش دعاء يستمرون اسكي ونتش دعاء ينقرون الله سبحانه وتعالى يملمن بث يمتيق بث على الجو نبي عليه الصلاة والسلام الله سبحانه وتعالى عافية تيق علوت بولد تنيا وقنم تملس ومتى مس
حسن طياق وعقرد الله لنبي عليه الصلاة والسلام فقال له النبي عليه الصلاة والسلام اسأل الله العافية الله سبحانه وتعالى عافية طيق على الرسول عليه الصلاة والسلام بصوصتنيا كان متملس سمتا يا عمي قال النبي عليه الصلاة والسلام أقوته يا دامت عنوت اسأل الله العافية في الدنيا والآخرة الله سبحانه وتعالى عافية طيق بدينهم بدنيا مالوت نبي عليه الصلاة والسلام لمنا في عباد الله ما أنه كما كاكلاتشين الله يوالل لنا الله يستطن النعمة يا وقنا في عباد الله حماتشن غماتشن للا نقر هنوان الله كما يندتهد اندتغلا اندتلقى اندتنقساكس من يوم نقر يفلكون نقر اندتالب كما قم يفلكون حلال هنا مرضى اندتبلا سبحان الله عما شاشت الله دنيا لي بسو سوچالو ደግሞ በተቃራኒ إنه ما استوى عاقتونال إن ما استنتن عاقتونال فيا عباد الله الله سبحانه وتعالى عافيان ሁሉም ልንለምን ይገባል ነብይ አለይሂ ሰላቱ ወሰላም سأل الله العفو والعافية عفوتاننا عافيان الله لمنوال ሁለቶቹ አንድ ላይ መሄድ አለባቸው ይቅርታን ማንን ነው ይቅርታ የምትጠይቁት الله سبحانه وتعالى ቀጥሎ ደግሞ አላህ ምን ለምኑ عافية ለምኑ አሉ ነብይ አለይሂ ሰላቱ ወሰላም عافية እያለ ታመን የምናደርጋቸው ነገራቶችና በአፊያ እያለ የምንሰራቸው ነገራቶች በተአምር የተለያዩ ናቸው ማለት ነው ሰውየው እኮ አፊያ ውስጥ ሲሆን ሐሙ ገሙ የአፊያ እንከን ሲገጥመው ሐሙም ገሙም ጭንቀቱ ሁሉ ነገር ይመጣል ፈያ ዒባደላህ ዒባዳውን በጦማኒና በእርጋታ ያከናውነው ማይሰራው ማለት ነው ጤነኛ ሆኖ ግን አላህን ካወቀው በደንብ ይጠቀምበታል አፊያው فإن أحدكم قال النبي عليه الصلاة والسلام عندك لم يعطى بعد اليقين خيرا من العافية كيقين بهلا كعافية يبلتو يتستو نجر اللمان ما ناتشو هنا يا النبي عليه الصلاة والسلام كل ما الله الملمن يسفل قال ما من دعوة يدعو بها العبد أفضل من اللهم من يوم دعاء النبي عليه الصلاة والسلام باري الله سبحانه وتعالى أي لمنم كزج دعاء بلتارو اللهم إني أسألك المعافاة في الدنيا والآخرة قيت يا هاي إن أنت العافية يطيق هلوي بالدنيا بآخرام كملوا دعاء بلته كزي دعاء قال من يمودادرنا يمبلت ነገር የለም ይላሉ ነብያችን عليه الصلاه والسلام اللهم عافني في سمعي دعاء ሲያደርጉ ጌታዬ በመስሚያዬ ላይ አፊያ ስጠኝ اللهم عافني في بصري ጌታዬ በዓይኔ ላይ አፊያ ስጠኝ ይሉ ነበር ነብይ عليه الصلاه والسلام اللهم عافني في بدني በሙላ ሰውነቴ ላይ አፊያ ስጠኝ እያሉ አላህን ይለምኑ ነበር ነብይ عليه الصلاه والسلام ከዛ መጨረሻ ላይ ምን አሉ ምን ይላሉ لا اله الا انت ካንተ ውጪ በእውነት የሚመለክ አምላክ የለም በተውሂድ እየተማጸኑ በአላህ ብቸኝነት እየተማጸኑ ይለምናሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም አላህን ማለት ነው وفي الحديث الآخر كان صلى الله عليه وسلم በሌላ ጊዜ የአላህ መልእክተኛ إذا أوى إلى فراشه ወደ አልጋ ቤታቸው ሲሄዱ ለተኙ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም اللهم خلقت نفسي ጌታዬ ሆይ ነፍስን አንተ ነህ የፈጠርካት وأنت توفاها አንተ ነህ የምትገላት لك مماتها ومحياها يصاهيوتم يصاموتم لا أنت نو يا إيالو الله لمنالو إن أحييتها فاحفظها إيش نفسين أون تنيتا كذا ترفع حيوت كاغنيج طبقات ይላሉ ወይን አመጣሃ ነፍስን ደሞ ከገደልካት ሩህን ደሞ ከወሰርክ ይላሉ فاغفر لها ምህረት አድርግላት اللهم اني اسالك العافيه መጨረሻ ዱዓቸው በምንድን ነው የሚያሳርጉት ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ጌታዬ ሆይ አንተን እለምናለሁ አፊያ ይሉ ነበር በጧት በከሰዓት ሁሌም ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ከሚያደርጋቸው ዱዓዎችና አዝካሮች መካከል አፊያን አላህ Subhanahu Wa Ta'ala ይለምኑ ነበር ጌታዬ ሆይ عيبين نورين شفن اللي يلو نبر عافية ستي بدين بدنيام ببيت سبوتشم لاي بغنزبوتش لايم عافية ستي يلو نبر نبي عليه الصلاة والسلام اللهم احفظني من بين يدي ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوقي وأعوذ بعظمتك أن أغتال من تحتي يلو نبر نبي عليه الصلاة والسلام كي توهي كلي بكل مطبقي كتاج مطبقي كقرام مطبقي كقني مطبقي يلو نبر نبي عليه الصلاة والسلام
ያዋ አሁንም ባንተ ተጠበቃለሁ መሬት እኔን ይዘኝ እኔን ከምታሰምጠኝ ወይም በመሬት ከምሰምጥ አንተን እለምንሃለሁ ይሉ ነበር ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም። ዛሬ ዱዓ አይደረግም ፈያ ዒባደላህ። ሁሉ ነገር በእኛ ጉልበት፣ በእኛ እውቀት፣ በእኛ ስልጣን እየሆነ እየመሰለን ዝም ብለን ነው የምንሄደው። ያ ዒባደላህ ዝም ብለን ነው የምንነዳው። በቃ ዱንያ ይዘን ዘላለም እንደምትኖር አይነት ነገር ነው እያሰብን ያለ ነው። ይሄ ትክክል አይደለም። ሁሌም ዱዓ ለመበርታት ያስፈልጋል። በተለይ ደግሞ አፊያ የሚባል ነገር አላህን መለመን ማለት ነው። አይታወቅም የውመማ እንነጠቃለን። ተመልከቱ ፈያ ዒባደላህ አልጋ ላይ የተኙትን ተመልከቱ ፈያ ዒባደላህ ማየት የተሳናቸውን ተመልከቱ ፈያ ዒባደላህ መራመድ ያቃታቸውን ተመልከቱ ያ ዒባደላህ መናገር ያልቻሉ ተመልከቱ ያ ዒባደላህ መብላት መጠጣት ያልቻሉ ተመልከቱ ያ ዒባደላህ ተኝቶ መገላበጥ ያልቻሉ ፈያ ዒባደላህ አፊያ ሲባል የማይገባበት አይነት የለምና ሁሌም አላህ ሱብሓነሁ ወተዓላ ፊ ዲኒና ወዱንያና አፊያን አላህ ይስጠን። أما بعد فيا عباد الله اعلموا أن العافية بمعناها العام كنز لا يوازيه أي كنز من كنوز الدنيا وتبقى العافية للإنسان ما دام من أهل التقوى الذين يتقون الله بفعل ما أمر وترك ما نهى وقد قيل من اتقى الله لبس العافية وحمد العاقبة وكان أحد الصالحين يقول من سره أن تدوم له العافية فليتق الله عباد الله በሁለተኛ ኹጥባችን የምንመለከተው አፊያ ሲባል ጥቅል የሆነ ማዕናን ስናስቀምጠው ከንዙን ትልቅ የሆነ ከንዝ ነው። ትልቅ የሆነ ከንዝ ነው አፊያ ላ የዋዚህ አይ ሸይ ምንም ነገር ሊወዳደረው የማይችል ከዱንያ ኩኑዞች ከዱንያ ድልቦች ትልቅ ሀብት ንብረት ወይም ካዘና አፊያ ጋር የሚወዳደር አንድም ነገር የለም። ፈያ ዒባደላህ ዛሬ ላይታወቀን ይችላል። አፊያ ያለው ሁላ አፊያን የሚያጣ አይመስልም። ነገ አፊያ የሚወገድበት አይመስልም። ፈያ ዒባደላህ بمعناها العام كنز لا يوازيه أي كنز من كنوز الدنيا وتبقى العافية للإنسان ما دام من أهل التقوى عافية دمو كان لانت للتزل يمتشرب كل الله فريستون كلهم الله فريوችን ስንሆን ነው ሙተቆች ስንሆን አፊያ ከኛ ጋር ይቀጥላል ይዘወትራል ማለት ነው። الذين يتقون متقي ማለት ነው አላህ Subhanahu Wa Ta'ala ያዘዘውን የሚታዘዝ አላህ የከለከለውን ደግሞ የሚከለከል ነብይ አለይሂ ሰላቱ ወሰላም ያዘዙትን የሚታዘዝ ነብይ አለይሂ ሰላቱ ወሰላም የከለከሉትን የሚከለከል ነው። وقد قيل من اتقى الله لبس العافية أو ألبسه الله العافية الله سبحانه وتعالى يفرسه الله عافية ونيالبسه عافية ونيالبسه كتلوا دقموا من دنو عافية ونكالبسه بهلا وحمد العاقبة ما ترشوا دقموا يا مسكنا النجمالهم ከሳሊሖች መካከል አንድ ሳሊሕ እንዲህ ይላል من سره أن تدوم له العافية عافية ለሱ እንድትዘወትርለት የፈለገ ሰው فليتق الله سبحانه وتعالى ብቻ ይፍራ ሌላ ምስጢር የለም። عافية ولسه قوامي زوتاري عندهم اللي تفلق يصب عافية الله سبحانه وتعالى يلم منه تقوى ينورو عافية الله سبحانه وتعالى لسه يسقال بلو يهتلك عالم يمكر له مالتنا عباد الله. وفي الأخير بمجرشة صلى الله العافية في الإيمان كلهم الله إيماناتشن عافياتشن عند ستن الله ملمن يسفل قال في الدين بديناتشن لي الله بدينه لي سناتن اندي وفقا መረጋጋትን እንዲወፍቀን አላህን መለመን ያስፈልጋል። አፊያ ሲባል የአመለካከት አፊያ አለ ኢባዳላህ የኛ አመለካከት እንዳይበላሽ በምን አፊያውን በማጣቱ ማለት ነው። አፊያን ያጣ ሲሆን ሰው ወደ ንፍቅና ይገባል። ይሄም በሽታ ነው። ይሄም አፊያ ማጣት ነው። ወደ ኩፍር ይገባል፣ ወደ ማዕሲያ ይገባል፣ ወደ የተለያየ አይነት አመለካከቶች ይገባል። ፈያ ኢባዳላህ በምን ምክንያት ነው ይሄ ሁላ የሚሆነው? የአፊያ መወገድ ነው ማለት ነው። ሁሉ ሰው ከዲን ውጪ ያለው አፊያን ስላጣ ነው። አለመተኛቱን እንዳታዩ፣ አለመቃሰቱን እንዳታዩ፣ እንደው እኛ የተመቻቸለት መሆኑን ብቻ እንዳትመለከቱ። አላህ የዲኑን አፊያ ከሱ አንስቷል ማለት ነው። የዲኑን አፊያ አጥቷል። ለዚህ ነው ሰዎች በተለያየ ነገር ሐራም በመብላት፣ ሐራም በመናገር፣ ሐራም በመስራት፣ ወደ ሐራም በመሄድ
ችግር ውስጥ የሚገቡ ምን ስላጡ አፊያን አላህ ከለከላቸው። በምናቸው ላይ በዲናቸው ላይ ነቢ አለይሂ ሰላቱ ወሰላም ዱዓ ሲያደርጉ ዲኔ ላይ አፊያ ስጠኛሉ፣ ቤተሰቦቼ ላይ አፊያ ስጠኛሉ፣ ልጆቼ ላይ አፊያ ስጠኛሉ፣ ገንዘቤ ላይ አፊያ ስጠኛሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም። ለምን አፊያ የሚባል ነገር በሁሉ ነገር ላይ ስለሚያስፈልገው ማለት አፊያ የማይገባበት ነገር የለም። ፈያ ኢባደላህ በዲን ላይ መጠራጠር አፊያን ማጣት፣ ዲን ላይ መሸከክ ማለት ሐቅ ላይ መጠራጠር አፊያን ማጣት፣ የተለያዩ መጥፎ ሐሳቦችና ግንዛቤዎች ሸክ ላይ መግባት አፊያን ማጣት ነው። ፈያ ኢባደላህ ወስወሳ ውስጥ መግባት አፊያን ማጣት መወስወስ ማለት ነው። አላህ ሱብሓነሁ ወተዓላ በሰጠው ሐቅ ላይ ይወሰውሳል። ትክክል ነው አይደለም እያለ ይጠራጠራል። ይሄ ደግሞ የምን ጉዳይ ነው? አፊያ የማጣት ጉዳይ ነው። ለዚህ የሁላን አላህ ሱብሓነሁ ወተዓላ መስመር እንዲያስይዝልን ሁሌም የምንለምነው የምንጠይቀው አላህ ሱብሓነሁ ወተዓላ ነው። ዱዓ ሁሌም ያስፈልጋል። ትናንትም ዛሬም ወደፊትም ያስፈልጋል። ዱዓ የምናደርገው እስከ መቼ ነው? አላህ አፊያ እንዲሰጠን በዲናችንም በገንዘባችንም በሀገራችንም በቤተሰባችንም በሁሉ ነገር ለአፊያን የምንጠይቀው ሐታ ነልቀ አላህ ዐዘ ወጀል ነገ አላህ ሱብሓነሁ ወተዓላ ጋር እስክንገናኝ ነውና ሁላችንም አላህ በዲናችን በዱንያችን በገንዘባችን በሌሎች ጉዳዮች ላይ አላህ አፊያን እንዲወፍቀን አላህ ሱብሓነሁ ወተዓላን እንለምናለን። ሁላችንም አላህ ይወፍቀን። ዒባደላህ ሰሉ ወሰልሙ ዐለል በሺሪን ነዚር والسراج المنير كما أمركم الله بذلك بقوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك اللهم على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات يا رب العالمين اللهم إنا نسألك العافية في ديننا ودنيانا وأهلنا ومالنا يا ذا الجلال والإكرام يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك ويا مصرف القلوب صرف قلوبنا على طاعتك اللهم ثبتنا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة يا ذا الجلال والإكرام اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ودمر أعداءك أعداء الدين اللهم ألف بين قلوب المسلمين واجمع كلمتهم على الحق يا ذا الجلال والإكرام ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون وأوفوا بعهد الله إذا عاهدتم ولا تنقضوا الأيمان بعد توكيدها وقد جعلتم الله عليكم كفيلا إن الله يعلم ما تفعلون